بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ دمگ ءِ قبائلی مردماں ایمنی ءِ برجاہ دارگ ءَ وتی کرد ادا کتگ۔ سردار اختر مینگل ءُ میر شفیق مینگل مارا شرپ داتگ، مئے گپ منتگ ءُ ما آہانی منت وار ایں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ سرکار قبائلی جیڑہاں پر ایمنی ءِ وڑاں گیش ءُ گیوار کنگ ءِ واستہ تیار ایں۔ وڈھ قبائلی مردمانی نیام ءَ پیش رفت جوانیں گامگیجے۔ امیت ایں کہ دوئیں فریق گوں صبر ءُ تحمل ءَ کار گراں۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءَ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءَ ہوار ملک ءِ سیاست ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ مریم نواز ءَ گوشتگ کہ نواز شریف ءَ بلوچستان ءِ دیمروئی ءَ وتی کرد مدام ادا کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اسد عمر ءُ شاہ محمود قریشی ءِ اداروکی ضمانت منظور کتگ۔ اسلام آباد ءِ تھانہ ترنول ءَ مقدمہ ءِ درخواست ضمانت ءِ سرا جسٹس ارباب طاہر ءَ کیس گوش داشتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اسد عمر ءُ شاہ محمود قریشی ءِ دزگیری ءَ داشتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتھرس ءَ گوں پیرس ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں سروکانی نیام ءَ بازیں بن گپانی سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ انتونیو گوتھرس پاکستان ءِ دوستے، ہار ءِ وہد ءَ ما آئی ءِ کمکاں ہچبر بے ہال نہ کنیں۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ حاکم کرپشن ءُ آسراتیانی ہلاس کنگ ءَ تیار نہ ایں۔ سیاسی گلاں مہلوک تباہ کتگ۔ پی ٹی I ءُ پی ڈی ایم ءَ مہلوک داتگ، مارا وامانی معیشت نہ لوٹیت۔ ما خیبر پختونخوا ءِ حق ءَ لوٹیں۔ ما خیبر پختونخوا ءِ وام ءَ چہ آزات کتگ۔ ملک ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءَ گیش بوتگ۔ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس ءَ 10 ءَ داں 12 کلاک ءَ سر بوتگ۔ لین ءِ شارٹ فال 6160 میگاواٹ ءِ۔ پاور ڈویژن ءِ بنشون ءِ ردا لین ءِ مجموعی پیداوار 20540 میگاواٹ ءِ۔ تیوگیں ملک ءَ لین ءِ طلب 26700 میگاواٹ ءِ۔ خاران ءَ عید ءِ نزیک بوہگ ءَ گوں دکان ءُ نہادان ءَ مہلوک ءِ مچی ءِ موڑی گران نہادی ءِ سبب ءَ باز کمیں۔ بازیں مارکیٹ ءُ دکان انچو ویران ءَ کہ نہ گوشئے کہ عید ءِ سیزن ایں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ اے سال ءَ گران نہادی ءَ مئے عید باز اثرمند کتگ۔ ہمک چیزانی نہاداں گیشی بوتگ۔ ماشکیل ءَ لین ءِ جیڑہ گیش بوتگ۔ لین ءِ جیڑہ گیش ءُ گیوار بوہگ ءِ نام ءَ زانگ ءَ نہ اِنت۔ ماشکیل ءَ جون ءِ ماہ ءَ موسم ہمینچو گرم بیت کہ مہلوک شپ ءَ ہم گرم ءَ اوپار کت نہ کنت، بلے اے ترندیں گرمی ءَ مہلوک بے لینی ءَ تکانسر کتگ۔ ترندیں گرم ءَ کلی جلال آباد ءِ ٹرانسفارمر ءَ گوستگیں 2 ماہ ءَ ہرابیں، مہلوک ءَ وتی کمک وت چندہ کتگ ءُ ٹرانسفارمر جوڑ کتگ۔ خضدار ءَ ٹریفک ءِ تجاوزات ءِ ہلاف ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ ٹریفک ءِ نظام گہتر کنگ ءُ تجاوزات ءَ ہلاس کنگ ءِ انتظامیہ ءُ پولیس ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ کس دلگوشی ہم دیگ ءَ نہ اِنت۔ شہر ءَ گاڑیانی کچ گیش بوان ءَ، پارکنگ ءِ جیڑہ گیش بوان اِنت۔ خضدار ءَ ٹریفک ءِ تجاوزات ءِ ہلاف ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ ٹریفک ءِ نظام گہتر کنگ ءُ تجاوزات